اتھے ٹرالی ٹری پی جی ہے جی۔ ہن کڈنے باہر۔ اور کوئی نویں تازی کوئی بھین بھراواں کیا بن جانے؟ بھینا بھرا تو ظاہر گل تکو جی، ماشاءاللہ اساں نے مصطفیٰ بھائی تکو تساں نی خاطر صرف جسٹ اپنے یوٹیوب فیملی نی خاطر ڈڈیال تو پنڈی، پنڈی تو جہلم، یعنی کہ سفر کرنا سوکھا کم، اس گرمی وچ، ایون اس گرمی۔ اج جی لاک ڈاؤن، بازار بند ہے اس ٹائم۔ اج بازار شٹر ڈاؤن ہے۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت و ایمان وچ ہوسو۔ میزبان غلام مصطفیٰ سونی حاضر ہے جی اج ایک نویں ویڈیو کنی جی۔ ناظرین، اس ٹائم موجود ہاں جی دنگلی نے برج پر، دنگلی نے ایریے موجود ہاں جی۔ اج اپنے بھین بھراواں دساں جی، جیڑی دنگلی روڈ ہے، کلر سیداں نی روڈ بننا شروع ہوئی گیا ہے۔ کوئی جا رہے ساں پنڈی، کوئی کم سی۔ کلر سیداں بازار ہے، انشاءاللہ او وی دساں، جیڑی روڈ بنی او وی دساں، تے ساڑے نال والد صاحب موجود رہن جی۔ ہاں جی، السلام علیکم جی، صبح خیر۔ تے بسم اللہ کرا، تساں کی پتہ ہے، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اچھا۔ تے میں بھینا بھرا سلام کرنا۔ تے تیاری ہے۔ تے میں جلیا ہن اسلام آباد، تے اگے پھر تساں کی اسلام آباد میں ملاقات ہوسی تھوڑی ماڑی۔ تے میں ہن بھینا بھرا میں دنگلی پلا کردا، تے اے نال دودا کہانی دربار رہنے۔ تے اتھے ہی میں دعا تساں واسطے کرنا، بابا دودا کہانی۔ اے دریا بڑا رولا بنا سی۔ اچھا۔ ساڑے سائیں نی بنی دربار بابا پاندی سلطان تعلق تے دودا کہانی جیڑے گلاں کرنے سن۔ اچھا۔ اے دریا رولا بنا سی، انہاں بابے ہوراں آکھیا، "آہستہ چل، اساں گل کرنے آں۔" تے دریا اے بند ہوئی گیا جی، میں نا، سبحان اللہ، چنگے لوگ سن، بزرگ سن، ولی اللہ نے، تے اللہ ہوری مطلب سنی جانے انہاں بزرگاں ولی کہ نیک کمائیاں کیتیاں نا۔ ٹھیک۔ تے انہاں نے اللہ صحت دیا، اللہ جان قبر محفوظ رکھے۔ تے میں ماشاءاللہ، تے میں ہن سلام چاہساں۔ تے اتھے دریا رولا بنا ہونا سی۔ چپ ہوئی گیا جی۔ تے اے خاموش جانا سی، بالکل خاموش۔ تو اچھو تکو، اے ستیا جانا، پتہ نہیں لگنا جی دریا تے نا۔ ادھر اے وی ہے نے برج، ہاں جی۔ پرانا، پرانا پل۔ تے میں ہن کوئی سلام دعا کرنا تے اے پہلے پل ہونا سی، لکڑی نا، تے نال ہی ہے ساڑے پیچھے ماڑے۔ تے اتھے اگے گڈیاں لنگھنیاں تے بندے سواریاں لائی کے ٹوکر آنے تے ٹری گئے اچھو۔ ہاں۔ اچھا، چنگا جی، السلام علیکم، بسم اللہ۔ نے ماڑے بچیاں، پتریاں، پوتریاں، ماڑے سارے ہی پیار محبت دے دیوی ماڑے، السلام علیکم۔ اچھا جی، اس نے دسنے جی دنگلی نی رونق تے اس بعد اگے جیڑا نا انشاءاللہ تساں کی کلر سیداں بازار دساں، روڈ وغیرہ دساں، تے امید کرنا تساں ویڈیو کافی پسند آسی۔ اگر پسند آئی لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھنی رہے۔ باقی دسنے جی اپنے بھین بھراواں کی دنگلی نا ایریا جی، پرانیاں یاداں دسنیاں جی۔ اس ٹائم تساں تکی سکنے جی اے روڈ اگے پار اے سامنے کشمیر آخی سکنے ڈڈیال ساڑا۔ اس بعد اے تساں تکی سکنے پرانا برج ہونا سی، کسے دور وچ جیڑا نا اتھے گڈیاں شڈیاں چلیاں نی سن۔ اے تکو کشتیاں کھلتیاں جی، پانی واہ واہ چڑھیا۔ تے اے جیڑا نا تساں تکی سکنے اے پھٹیاں نا پل ہونا سی۔ اے تے اے پرانا برج، اس بعد ادھر جانا اے تکی سکنے تساں کھلتے ہوئے مچھوے۔ کیا بات ہے جی، اے گیا ادھر پاکستان ایریا دا۔ تے ادھر تساں دسنے جی۔ جی میں یوٹیوب فیملی ہے تکو جی نیچے پل نے کھلتیاں جی لانچاں۔ کیا بات ہے جی، اس ٹائم موجود ہاں جی دنگلی نے ایریا چ۔ اے تکو پانی بالکل گرینی گرینی ہے، منگلا ڈیم فل ہے دریائے جہلم۔ اے تکو، اے تکو۔ ٹریکٹر ٹہی پیا، ٹرالی۔ اتھے ٹرالی ٹہی پی جی ہے جی۔ ہن کڈنے باہر۔ اس ٹائم پہنچی جی سر صبح شاہ بازار۔ یہ کھائی تو بڑا ہو گیا۔ چوہے حسن نی روڈ نا کم شروع ہے جی اس ٹائم۔ یہ ٹکال جانی۔ میں یہ ٹکال۔ ٹکال، ٹکال۔ ہاں، بیولی سائیڈ۔ ٹکال، ٹکال، ٹکال۔ ہاں جی ناظرین، اے ہے جی وادی ہوٹل۔ اتھے اے مسجد نی جگہ ہے، نماز پڑھنے نی، ادھر باتھ روم ہن اور جیہڑی فیملی باتھ روم اندر ن، اے فیملی ہال ہے۔ ادھر جینٹس وغیرہ بہنے تے گڈیاں نی پارکنگ ہے اور میٹھی میٹھی دھپ ہے ماشاءاللہ۔ وادی ہوٹل تکی سکنے جی، کیا بات ہے، موسم کافی سوہنا۔ بارش جیہڑی ہے راتی کمال نی بارش ہوئی ہے، گڈیاں شڈیاں کھلتیاں تے کوئی ٹرک شرک کھلتے ہوئے۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی وادی ہوٹل پر، اتھوں جناب چاہ شاہ پینے آں، تھوڑا ریسٹ کرنے آں، اتھوں نکلنے آں، سفر کرنے آں واپس۔ یہ ہے جی وادی ہوٹل، فیملی ہال وغیرہ۔ اتھے فروٹ کیک تے نال ہی چاہ ہے جی۔ وادی ہوٹل۔ اے روڈاں نا کم شروع ہے جی، او وی کلر سیداں سوں شروع ہوئی جانا۔ وادی ہوٹل سوں اگے، اے دیکھو۔ اے ہن لک بننا شروع ہوئی جانا ہے۔ اے روڈ بنتی ہے۔ اس ٹائم پہنچی ہیں جی راولپنڈی۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی اسلام آباد، اور اے تکو اسلام آباد نی رونق چیک کرو جی، ٹرانسپورٹ چلی رہی ہے، بزی بزی روڈ۔ ایگریکلچر ہی ماری۔ کلچر۔ ایک یہ والا کر دیں، ایک یہ کر دیں۔ یہ چکن میں بریسٹ ہے جی، چکن یہ گرم کر دینا ہے۔ اتھے ساڑی برگلی وی آئی گئی تے نال جیہڑا نا مرنڈا ڈرنک وی آئی گئی جی۔ کیا بات ہے جی۔ کرنے ہیں جی بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی ناظرین، اس ٹائم ادھر نی بازار، تقریباً کوئی دو ترے دن ہوئی گئے جیہڑا نا موٹر سائیکل نی کوئی گراڑی جیہڑا نا خراب ہوئی گئی ہے۔ تے انہاں کول آئی گئے جی۔ السلام علیکم جی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ صحت کیسی ہے؟ موٹر سائیکل نی گراڑی بوانی سی بھائی، دسو اگلی۔ ٹھیک ہو گیا، لبھی اسی گراڑی آنی پسی بازاروں۔ اے کیڑی گراڑی آ انہاں کی؟ اگلی، اگلی اگر خراب ہے۔ اے؟ اللہ بھائی دسو، کولو بھائی دسو۔ کیا بات رکھے نا سامان ہے جی۔ ہور جی، صحتاں کیسیاں ہن؟ خیر ہے؟ ٹھیک ٹھاک؟ چلو، اس ٹائم موجود ہاں جی بازار تے، اے تکو جی میٹھی میٹھی دھپ ہے، ٹھنڈی ہوا جھلی رہی ہے جی۔ بہت پیارا موسم ہے تے انہاں جناب موٹر سائیکل بل ٹرائی کرنے آں۔ ترائیاں چاہنے آں تے او جناب ٹک ٹک کرن بنائی گل ہے۔ انہاں ادھر چین تروئی ادھر ہے۔ تے کدھر لبھی اسی گراڑی؟ چلو ٹھیک ہے۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی بازار، کنے آئی گئے جی کریلا۔ السلام علیکم بھرا ماڑا۔ ٹھیک ہو؟ خیر ہے؟ کریلا کیا ریٹ ہے؟ 100 روپے کلو ہے جی۔ ساڑے واسطے کیا لاسو؟ کریلا چیک کرنے، باغ والا تازہ کریلا ہے۔ وہ تو ہے۔ والے نہیں، پنڈی والا ایک دن کا نہیں ہے، یہ سارا تازہ مال ہے۔ ٹھیک ہو گیا۔ واقعی کچھ بہت ہے بھائی۔ کلو بھائی دینا سوہنا جا۔ اچھے والا ڈالا ہے جی، صاف صاف۔ تے آج کل بھنڈی کا کیا ریٹ ہے؟ ہاں جی۔ بھنڈی کا کیا ریٹ ہے؟ بھنڈی 100 روپے تازہ باغ والا۔ ٹھیک، اس کا، یہ توری کا، گھیو توری کا؟ 100 روپے، 100 روپے۔ ٹماٹر کس طرح ہے؟ ٹماٹر 150۔ 150۔ بینگن کس طرح ہے آج کل؟ 120۔ 120۔ یہ؟ 100 روپے کلو، کدو۔ 100 روپے۔ صاف صاف ڈالا ہے نی؟ ایک دانا خراب پہ ادھر چیک کر کے دے۔ نہیں، نہیں، صحیح ہے۔ کلو کلو ڈالے۔ اج پکانے ہیں جی کریلے تے مرغا، ہے جی؟ یہ گل ہے؟ ٹھیک ہو گیا جی، کریلے نے ایک اپنا سوچنا۔ کیا حال ہے جی؟ تے اس ٹائم جیہڑا نا بازار آئی گیا، کریلے شریلے چائی لے آں۔ شاپر ہی کول ڈب پڑی اسی۔ شاپر ہی کول لگا دیں۔ 80 روپے ٹھیک ہے؟ 100 روپے میں تو بولا دے دے، تے ویڈیو شروع کیا، میں چل چھوڑا۔ چلیں، صحیح ہے، مہربانی جی۔ ٹھیک ہو گیا جی۔ اور کیا بھائی؟ بس کچھ نہیں۔ اگلی کراڑی آ۔ 170، 150 لگی ہے۔ چنگی، چنگی دیو نا۔ اس تو نارمل ہے؟ اچھا، یہ اگلی کراڑی ہے نی؟ تے باقی لاکاں شاکاں؟ ہاں۔ سب کو خوش ہوا، نٹ لہسن تے بھونو لگی، سارا کچھ لگی۔ چلو صحیح۔ اے کتنے؟ 150 نی؟ ٹھیک۔ ہاں جی بھائی۔ اچھا، ہاں جی بھائی، یوٹیوب فیملی اس ٹائم اتھا جی ڈڈیال ہے تے اساں کی مشہور شخصیت رٹے نے ساڑے بھرا ماشاءاللہ عثمان صاحب لبھی گئے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ چٹا، چٹا انشاءاللہ۔ سائیں چٹے ہاں، ٹھیک ٹھاک الحمدللہ۔ دعا شکر، تیاری ہے اج۔ آ سرکار بھلی تے تھوڑے کی شہر چاہیے۔ ٹھیک ہو گیا۔ کیا نوی تازی ہے؟ امن امان۔ کیا ولاگنگ کیسی چل رہی ہے؟ ماشاءاللہ، الحمدللہ، بھیناں بھرا کے جناب جتنے واری لو یو آخنا گھٹ ہے، بہت سپورٹ کرنے۔ تے گرمی کیا بانی؟ ذرا گرمی چ گرمی نے نہ پوچھا کر، توڑ پٹن گی۔ ہاں ہاں۔ بس ہن سردیاں آئی گیاں۔ موٹے بندے کی ویسے ہی زیادہ گرمی لگنی۔ گرمی ہے پوری جی۔ ہاں ہاں۔ موٹا ہوئے، پتلا ہوئے، گرمی برداشت ہونی۔ موٹے کی زیادہ لگنی۔ ہن جی اساں کہڑا پہلے چلنے آں، موٹر سائیکلاں وچ ہوا، ہوا لگنی چاہیے، گل ہے۔ تتی ہوا ہونی نا۔ تتی ہوا ہونی۔ اساں کالے ہوئی جانے آں، اگے بہت چٹے آں اساں۔ نہ، نہ، ہے نا، کریماں ہے نا، فیشل ہوئی جاسی، چٹا۔ فیشل ہوئی جاسی۔ ہن دوئی شادی تے فیشل کراساں، دولہا پورا بناساں نا پھر۔ ہور سناؤ تساں، اے دھیاڑے تساں کھلے نے کدے نیڑے؟ بس کیا کریے، کدے اساں روز شامی تھمبنیل تکنے آں، کدے جہلم نہ ہونا۔ تے دوئے تکے تے کوئی پنڈی لگا اسی۔ پنڈی نہ، اج پنڈی لگسی۔ اج پنڈی لگسی۔ ہاں، اج پنڈی لگسی۔ تکے تے پنڈی جلے۔ اج پنڈی نے لگسی انشاءاللہ۔ تے میں چلو بھائی عثمان کی یاد کرنا۔ اے ساڑے پیار محبت نہیں ہے گل ہے۔ نہ، نہ، اے ساڑے بڑے بھرا ماشاءاللہ۔ نہ، نہ۔ تے ہور کوئی نویں تازی کوئی بھین بھراواں کیا بن جانے۔ بھیناں بھرا تے ظاہر گل تکو جی ماشاءاللہ اساں نے مصطفیٰ بھائی تکو تساں نی خاطر صرف جسٹ اپنے یوٹیوب فیملی نی خاطر ڈڈیال تو پنڈی، پنڈی تو جہلم، یعنی کہ سفر کرنا سوکھا کم نہیں، گرمی وچ، ایون اس گرمی وچ بڑا ہارڈ کم ہے۔ بالکل۔ تے اگر تساں 10 لائک نہ کرو تو پھر قسم سے زیادتی ہے۔ یہ زیادتی ہے، یہ گل ہے۔ یہ بہت بڑی زیادتی ہے۔ سنی ہو جی، انگلینڈ والے خاص طور۔ ہاں، ہاں، اے لو یو آخیا کرو۔ ہاں، لو یو سنائی گیا۔ تے بہت شکریہ جی، تساں اے گل آخی ہے، ساڑے واسطے بڑی فخر نی گل ہے، مہربانی۔ تے پرونی کیا سلسلہ؟ بس، کار جلے ہیں۔ تے ٹھیک، باقی کیا مزاق فری ٹرنے، ویڈیو شیڈیو بنی گئی؟ بس ویڈیو سے پتہ اس ویلے شروع کرنے ہیں، شام وچ ہی ہے۔ اے پیشہ، زندگی نا روزمرہ آئی گیا، بس روزگار ہے یار۔ روزگار ہے۔ ہاں، سنو بھائی جی، ہن سنو جا۔ کس طرح اج کل 600 صافی گوشت ہے نی 40، 397 زندہ ہے نی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی آئی گئی ہے جی، اپنے انکل صاحب کو مرغا کرنے ہیں جی، بہت ہی پرانی دکان ہے جی، اتھے تھانے کول ہے۔ تے ویڈیو کرساں جی اینڈ، امید کرنا ساں کہ ویڈیو کافی پسند آئی سی۔ اگر پسند آئی لائک کرنا، کمنٹ کرنا، چینل میرے ضرور سبسکرائب کرسو۔ گئے ساں کوئی پنڈی، اسلام آباد والد صاحب کوئی اپوائنٹمنٹ سی، کم سی نکا جا، وہ کم ہوئی گیا۔ تے میں سوچا کہ نال جیہڑا نا کوئی تھوڑی بہت شاپنگ کری نے، چیزاں چیک کرنے تے نالے بھی ایڈ کرنا جی اپنے بھین بھراواں دکھانی ڈڈیالی رونق، کل سی کوئی ڈڈیال بند تے شٹر ڈاؤن سی۔ تے اس ویلے دیسو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا بھی رکھے، جیہڑے بھین بھرا چینل نے انہاں نے تھینک یو کرنے آں، ویلکم کرنے آں، اور جیہڑے پرانے انہاں نے بھی تھینک یو، جزاک اللہ، سو قیمتی وقت ساڑی ویڈیو واسطے جزاک اللہ، بہت شکریہ۔ اللہ تعالیٰ تساں لمبی زندگی دینا، کم کر تے سارے ویڈیو اپنی دعائیں رکھے تے اپنا بھی رکھے۔ اللہ حافظ۔